جی السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ ہیں سئیں، تساں تھمب نیل تاں ݙیکھ گھدا ہوسی کیڑھے ٹاپک تے ویڈیو بݨدی پئی ہے۔ اڄ اتھے ماشاءاللہ ذخیرے دا کم کرویندے پئے ہاسے، کیونکہ اے ذخیرہ جیڑھا ہئی نا، ہک میرے والد صاحب دی یادگیری ہن۔ اتھے میرے والد صاحب ٻہندا ہئی، اٹھیندا ہئی، یار اے بالکل سکا سڑا پیا ہئی۔ اے ذخیرہ جیڑھا پیا ہئی نا، ہک میرے دیرے دی ماحول بݨدا ویندا ہئی۔ اے ݙیکھو نا، ٻوٹیاں شوٹیاں بڑیاں وی آئی پی تھی ڳئین، ککر شکر بڑے اعلیٰ۔ میرے والد صاحب ایݙے ٹردے پھردے رہ ویندے ہن۔ اے جیڑھا مچا پیا ہئی، بالکل گند مچا پیا ہئی۔ تہاکوں پتہ ہے، بارشاں جیڑھے ویلے آ ونڄن نا، اپݨے جیڑھے دیہات the system ہے، ول تہاکوں اے تاں پتہ ہے، بارشاں آ ونڄن، بالکل جیڑھا گند شند ہے نا، اتوں لنگھ ویندا ہے۔ اوندے گند لنگھݨ نال نا، اتھے تہاکوں پتہ میرے والد صاحب ٻہندا ہوندا ہئی۔ کئی تساں ویڈیو ݙٹھی ہن، بڑا اتھے ٻہندا ہئی، اتھے ٹردا پھردا رہ ویندا ہئی۔ اوندے ہتھاں دے کوئی درخت لڳے ہن۔ میں ایہو چاہنا کہ یار، اے جیڑھے درخت ہن نا، بہترین اور وی آئی پی دی صفائی شفائی دا نظام ہووے، کوئی دیرے شیرے دا نظام ہووے۔ ݙیکھو نا، اتھے جیڑھی اے ہوا ہے نا، اس ہوا نال کوئی ہوا نہیں رل سڳدی۔ لکھ بہتر میں آہداں کہ یار اے سی ہوسن، لیکن اے سیاں کولوں نا ساݙی جیڑھی اے ہوا ہے نا، کئی گنا زیادہ ہے بھئی۔ اے سی ہک ہووے، اگر ساݙے ہک درخت دی ہوا جیڑھی چلدی پئی نا، ہک درخت دی، تے انہاں دا ساݙے ہک درخت، انہاں دے 10 اے سی لڳے پئے ہن۔ لیکن اے جیڑھی ہوا ہے نا، اے کھلی ہوا ہوندی، آب و ہوا ہوندی ہے، ایندے نال بندہ بیمار نہیں تھیندا، خوشحالی ہوندی ایندے وچ۔ لیکن اے سی دی جیڑھی ہوا ہے، او علیحدہ ہوندی ہے، ایندے جیڑھے مزے ہن دیہات دے، اے مزے ہور ہن۔ ݙیکھو نا کمال، جیڑھی ہوا گھلدی ہے نا، جیڑھے میرے پنڈ والے بھرا ہن، او ڄاݨدے ہن کہ یار جیڑھی اے ہوا ہوندی، اے ہوا کیا ہوندی ہے۔ ہیں پر درختاں شرختاں دی صفائی کرویندا پیاں۔ اے کچھ ٻوٹیاں کھڑیاں ہن میرے کنوں دیاں، او کچھ امب دے درخت کھڑے ہن، او کوئی نمبو دے درخت کھڑے ہن، اے کوئی کھڑے ہن اپݨا امرود کھڑے ہن، میں زوم کر تے ݙکھاواں۔ اے امرود کھڑے ہن، او جیڑھے کھڑے ہن نا، او اپݨا کھڑا ہے جامن کھڑا وے، اے اپݨا کھڑا وے امب کھڑا وے۔ اے کنواں دی ٻوٹیاں آ ڳئیاں، اے وی امب آ ڳیا، بڑا وی آئی پی۔ ݙیکھو، اے صبح دا نظارہ ݙیکھو، مال شال لنگھدا پئے۔ اے دیہات دے نظارے ہوندے۔ دیہات دے جیڑھے نظارے ہن نا، دیہات نال ہوندے وے۔ دیہات دے مزے دیہات نال، شہر دے مزے شہر نال ہن۔ اے تہاکوں ݙکھایا ہے کہ ݙیکھو، اے پنڈ دے نظارے ہوندے وے۔ پنڈ دے وچ ہک اچھی ہوا، اچھی خوشحالی، ٹینشن کونی، کسے دی وی پرابلم کینی ہوندی۔ جیڑھا موج مستی دیہات تے شہر اچ ساکوں نہیں لبھدی۔ شہر آلیو، مائنڈ نہ کریسو، شہر دے تہاݙے کول تہاݙے اپݨے مزے ہوسن، لیکن ساݙے پنڈ دے ساݙے کول مزے ہوسن۔ ذخیرہ تیار کروائے، ذخیرے دی صفائی شفائی جاری ہے۔ اے میرا بھرا آیا ودا ہئی، ݙیکھو محنت کریندا ٻیٹھے، ݙیکھو پنگھر پاݨی تھیا ٻیٹھے۔ اے سویر دا لڳا ہوئے، اے ماشاءاللہ اتنی صاف ستھرا کم کلین کیتی آندا، بڑا وی آئی پی کم کیتی آندا وے۔ ایسو مزدور ہوون نا، جیڑھے مزدور ہن، کئی ہون نامراد جیڑھے ہون نا، بالکل کم دے ہون، جیڑھے بھاڑو ہون، جیڑھے کم کریندے وی نہیں۔ کئی مزدور ہون جیڑھے الحمدللہ کم کوں کم سمجھدن۔ اڳلے بندے دا آہدن کم کر ونڄو، دوبارہ ہی ساکوں فون کر تے انتظار کرے، اگر ساکوں 2 ݙینھ دیر وی ہووے، اڳلا بندہ ساݙا ویٹ کرے۔ ایسو کم کرݨا چاہیدا ہے۔ کوئی ایسے مزدور وی ہن جیڑھے ساکوں ہتھوں جان چھڑواوݨی، اساں تے مغروں لہہ ونڄ کاکا، دروئی آپ دی کاہی چا تے مغروں لہہ ونڄ۔ کئی ایسے مزدور وی ہن جیڑھے اللہ دی قسم ہے دل خوش تھی ونڄے۔ اے بندہ ݙٹھے وے سویر دا کم کریندا ٻیٹھے، دل خوش تھی ڳیا وے، صفائی کریندا وے، کم کریندا ہے، کم دا مزہ آندا پئے۔ اے ݙیکھو، اتھاؤں شروع تھیا وے سئیں میرے او ٹیوب ویل کولوں، میں زوم کر تے ݙکھینا، اس ٹیوب ویل کولوں۔ تے اے کھالا ہئی کم از کم 2، 3 ایکڑ، 2 ایکڑاں دا ہئی، بڑا وی آئی پی کر رکھا سی۔ اے درخت شرخت انشاءاللہ کوئی سکدے ویندے ہن، سویرے پلاوݨن، پلا تے انشاءاللہ ول سویرے جیڑھی ہوسی اتھے چھاں وی، ماحول ہور ہوسی۔ سویرے اتھے ݙو ترے کھٹاں گھتیسوں، ماحول بݨاوݨا ہے۔ باقی او آپاں جیڑھا تھمب نیل لڳا کھڑا ہے، اوندے بارے ڳالھ کریندے پئے سے، بھراواں کول رائے گھندا پیا ہامی کہ یار میݙے ہک موڈ تھیا کھڑا ہے ڈرون دا۔ تساں بھرا رائے ݙیسو کہ ڈرون واقعی لے لواں یا بکواس ہے، کیونکہ میرے یوٹیوب فیملی دے کوئی ایسے دوست وی ہن جیڑھے ڈرون تے ویڈیو بݨیندے وی ہن، ݙیہدے وی ہن۔ کیونکہ باقی تساں فیصلہ کرݨا ہے، ڈرون ٹھیک ہے۔ میرا ہک کوشش ہے، میں یار اتنی پیسے بھراں تے میکوں اے وی ݙسیسو اڄ کل ڈرون کتنا دا آندا پئے، کمنٹ وچ ݙسیسو۔ تے واقعی ڈرون لے تے اوندے نال ویڈیو بݨاواں، ویڈیو اچھیاں آسن، ویڈیو وائرل تھیسن۔ تساں بھرا ݙیکھسو، او ڈرون والی ویڈیو ݙیکھسو یا ولاگنگ کراں، اے تہاݙے ڈیپینڈ کریندے۔ اگر تساں کہسو نا ڈرون لے تے سر اوندیاں ویڈیو بݨاؤ، انشاءاللہ کوئی شہر وی آپاں نہیں چھوڑنا، کوئی دیہات وی نہیں چھوڑنا، ہر دیہات دی ویڈیو ڈرون دی بݨاوݨی ہے تے اپلوڈ کرݨی ہے۔ اے تہاݙے اتے فیصلہ ہے۔ اگر تساں کہسو ڈرون نال ویڈیو بݨا، میں انشاءاللہ ڈرون گھنݨ کوں تیار ہاں۔ تے باقی اے چھوٹا جیہا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اڳلی ویڈیو انشاءاللہ نیکسٹ ویڈیو ضرور ݙیکھسو، اچھی ویڈیو آسی۔ اللہ حافظ۔